السلام عليكم ورحمة الله وبركاته. إذا هذا يتكي عبر متاي إثيوبيا هم متى أسأقول لي تبليه إنكي إثيوبيا عبر الكادوك ملايتا أفرح التنقلي بالسامي جيتا إثيوبيا على يلكو إنكي هي مكعينو كيني لبنان مرحوي مدروي ستالله اللي جاي دونه كادوكو إثيوبيا على إنكي تيرو دي قوسانا جدي كادوكو محركة لم يراحيني كادوك بيني أنا برسلة تني تاو كوميتمنتي أساكو قد كيني قاسنا إثيوبيا هذا يليو دريك كهتم بقوله ما حس ما حد بكينا يا ما حس واهيني يا ما ح إثيوبيا هذا يلو كادوكو بسوا مرحو تحسبين دعتا تني تامر الديتا كده تفكره يفكرين إنتو بكينا ميا بارون لوكسان ميثاما أبت إثيوبيا كمفكريني تو كلا كادوكو ليه دقروا عليه تني تما عتا مراحيني كادوكو اللي ميتهين النكلي من قوة تني تنجيب دابنا كامة لهدتا أكرود كادوك إثيوبيا كا بسوا مرحوي مدروي ستالله اللي جاي دونه كادوكو إثيوبيا هرايلو إنكي بقول كني إنكي تيرو لكعوي كنا إنكي يقول له هني أكرود كني مثبته إنكي دوت إنكي تيرو دي قوسانا جدي كادوكو محركة فين عتك هوانا سولك هوانا أكاد بنوانا هبانا ملا ليدم مراحينو ما سكدلي إثيوبيا تكلم المنستيريك دبها نماي تونهر عن تاني إثيوبيا مراحيني كادو بيني أنا برسلة تاني تاو كوميتمنتي أساكو أكادو عيسمنها يكيهي قد كيني قاسنا